مغلیہ دور نا شاہکار کلر وڑی مسجد وی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گئی ہے۔ اے مسجد بہت ہی زیادہ پرانی ہے، تقریباً 300 سال پرانی ہے۔ اس مسجد کی، اس شاہکار کی تساں صرف ہن تکی سکنے ہو، اس نے اندر جائی نہ سکنے۔ اتھا نہ صرف ایہہ مسجد ہے، بلکہ اس نے ارد گرد بہت ہی قدیم اور پرانا قبرستان ہے۔ اساں اتھا چیک کیتیاں سن، قبراں جیہڑیاں ہے سن نا، او سن 1947 نیاں، کچھ 48 نیاں سن، کچھ 50 نیاں سن۔ جیہڑیاں قبراں رہی گئیاں، او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنیاں جانیاں۔ منگلا ڈیم نا پانی بہت تیزی نال اپر چڑھی رہیا، تکنیاں تکنیاں ایک کھڈا بھرنا ہویا۔ منجھاں وی آ گئیاں اتھا ترنے واسطے۔ اگے جس اساں آئے ساں نا، او اے پانی تے ہے ہی کون سی ہے۔ بہت ہی خوبصورت سین ہے، بہت ہی خوبصورت سین ہے۔ ایہا جے سین تکنے واسطے اساں کی منگلا ڈیم اچھنا پیسی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں اپنے گرائیں نی بنی پر۔ کوئی پتہ کون چلی رہیا کہ پانی کتھے آ تے گھاہ کتھے آ، کیونکہ گھاہ نی وجہ سوں پانیاں نا رنگ وی ساوا ہویا وا۔ بارش آلموسٹ ہی روز ہوئی جانی ہے، جس نی وجہ سوں بن وی آلموسٹ ہی بھری ہوئی ہے۔ اس ویلے آسمان بالکل صاف ہے، اساں کی موقع لگا ہے باہر اچھنے نا۔ تے باقی ماشاءاللہ گرائیں نا ویو بہت ہی پیارا ہے، ویسے ہی بہت پیارا لگنا ہے۔ جدوں بارش ہوئی جانا، ادوں شیشے نی طرح چمکنا ہے۔ باقی ساڑا موٹر سائیکل وی آئی گیا باہر، اسی بس مارنی ہے کک، تے تکنا ہے اساں، اے اج اساں کی جولنا کدھر ہے۔ موٹر سائیکل پر اساں بیٹھے ہاں تے اے اساں کی نی ہے سملوٹھے موڑ نی طرف۔ تے بازار چ کافی زیادہ گہما گہمی ہے، عوام آئی رہی ہے شاپنگ واسطے کافی دوروں دوروں۔ کیونکہ ادھر سیاکھ وی لگنا ہے تے ڈڈیال وی لگنا ہے۔ اساں ڈڈیال نہ جانے، اساں جلے ہاں نیچے۔ شارٹ ٹور ہے ہنپال ریپر نی طرف۔ ٹور اساں شروع ہوئی گیا ڈیم نی طرف۔ راستے وچ اساں اس ویلے جائی رہے ہاں۔ اے تک دو چار گھر ہے رائے پور آلیاں نے، اے اساں چیک کری کنو ہے۔ ماشاءاللہ پیارے گھر ہے جی۔ او پار وی کوٹھیاں آئیاں، ادھر وی ماشاءاللہ پیاریاں کوٹھیاں آئیاں۔ اے آخری حد ہے، اتھا تک پانی اچھنا ہے۔ سو اے کوٹھیاں محفوظ ہیاں۔ باقی اس تو اگے جیہڑے مکان اچھنے نا، او آلموسٹ ہی آلموسٹ ڈیم نے اندر ہے۔ اے ماشاءاللہ ایک اور تساں کی بہت ہی پیارا مکان نظر آئی رہیا ہوسی ہے۔ رائے پور آلیاں نے پیارے پیارے بنگلے اتھا بنتے ہوئے جی ماشاءاللہ۔ اے ایک اور تساں کی بہت ہی پرانا قدیم بنگلہ نظر آئی رہیا ہوسی ہے۔ عوام نال ہی باڑیاں وی لائی رہی ہے۔ اجے باڑیاں بتر نہیں آیا تاں وی عوام باڑیاں لائی رہی ہے۔ اس گرائیں تک پانی اچھنا نے۔ اے اس ڈیم چڑھنا نا تے اے عوام چلی جانی ہے اگے پچھے، کیونکہ پھر اتھا رہن کو نہیں ہونا ہے۔ ڈیم وچ انہاں دیہاڑیاں چ رونقاں بڑیاں لگیاں ہونیاں۔ ایہا جے خوبصورت سین تکنے واسطے گھٹ ہی ملنے، اگر ملن نا تاں انہاں دیہاڑیاں چ ہی لبنے، کیونکہ انہاں دیہاڑیاں وچ منگلا ڈیم نے ایریے چ چڑا کافی زیادہ ہونا ہے۔ ایک تاں بارشاں نی وجہ سوں کافی زیادہ چڑا ہونا ہے اور دوسرا ڈیم نی وجہ سوں۔ جتنے وی جانور آئے نا، چاہے او بکری ہے، چاہے اونٹ ہے، چاہے گھوڑا ہے، چاہے منجھ ہے، چاہے گاں ہے، چاہے بھیڈ ہے، او سارے اچھنے منگلا ڈیم نے ایریے وچ چڑا کرنے واسطے۔ اے بکرا تساں تکو گوڈے ڈائی تے چڑا کری رہیا ہے۔ خانہ بدوشاں وی جیہڑے ڈیرے لائے ہوئے نا اج کل، او منگلا ڈیم نے ایریا وچ ہی لائے ہوئے نے۔ اے تے ڈیرا اتھا لگا ہوا ہے، او اپر۔ اے جتل نسل وچ بکریاں ہیاں، انہاں نے بال لمبے ہونے۔ خاص کری تے جدوں سردیاں پینیاں نا، اے بال انہاں کی سردیاں سوں بچانے۔ گرمیاں وچوں دھپ سوں بچانے اور سردیاں وچ سردی سوں بچانے۔ تے اس ایریے وچ بکریاں تقریباً 150، 200 بکری ہوسی ہے، جیہڑی اتھے چرا کری رہی ہے۔ بہت ہی خوبصورت سین ہے، بہت ہی خوبصورت سین ہے۔ ایہا جے سین تکنے واسطے اساں کی منگلا ڈیم اچھنا پیسی ہے، تاں پھر ایہا جے تساں سین لبسن ہے۔ ویسے سین تکنے واسطے نہیں لبنے، کیاں کہ ایہا جے سین بہت ہی کم تکنے واسطے ملنے۔ اگر ملن وی تے منگلا ڈیم وچ ہی ملنے۔ عوام دریا سوں پھری تے واپس وی آئی رہی ہے، مزے کری آئی عوام۔ لو جی، فائنلی، فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہاں منگلا ڈیم نے کنارے۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ تقریباً روز نا 4 سوں 5 فٹ اے پانی اپر چڑھنا ہے۔ خاص کری تے پرسوں جا چڑھیا نا، او 7 سوں 8 فٹ چڑھیا۔ کیونکہ ادوں ہوئی سی بارش، تے بارش نا پانی کافی زیادہ اس منگلا ڈیم وچ آیا ہے۔ تے سو منگلا ڈیم نا پانی روز بہ روز بہت ہی زیادہ اپر چڑھی رہیا۔ اج اتھا ہونا ہے تے کل اتھا ہونا ہے۔ پچھلی واری اساں جتھا آئے ساں نا تاں اے کلر وڑی مسجد منگلا ڈیم نے پانیاں سوں باہر سی ہے، تے اج اے کلر وڑی مسجد ادھے سوں زیادہ منگلا ڈیم نے پانیاں نے اندر ہے۔ پار پاپے وی لگے ہوئے، مچھیاں پوڑی رہے، ترے سوں چار گئے ہوئے۔ آنے اساں کوئی 10، 15 کلو پوڑی ہے، پتہ نہیں ہن اساں کی کتنی دیسن ہے۔ استاد جی، اے جیہڑے اپر کھلتے ساریاں سوں اپر اچے ہوئی تے، اے تاں ٹھنڈی ہوا لوائی رہے نا منگلا ڈیم نی۔ لگی آ کونی؟ میں بجھیا سی 10، 15 کلو لائی رہے ہو تے۔ تے پاپیاں انہاں کی جان نہیں دینا، میں راہ چ ہی کھلنا۔ موٹر سائیکل انہاں نے ادھا کھلتے ہوئے۔ انہاں جانا کدھروں ہے؟ انہاں جانا ادھروں ہی ہے۔ منگلا ڈیم نا اس ویلے پانیاں نا جا لیول ہے نا، او 1186 ہے۔ تے منگلا ڈیم وچ فل جیڑی گنجائش ہے نا پانیاں نی، او 1245 ہے۔ تقریباً 60 فٹ ہور چڑھسی ہے پانی، اے منگلا ڈیم فل ہوئی جاسی ہے۔ تے منگلا ڈیم وچ 60 فٹ نی گنجائش رہی گئی ہے۔ سو میرپور نے جنہاں جنہاں علاقیاں چ وی چلے جاؤ، چاہے او ڈڈیال ہے، چاہے چکسواری ہے، چاہے اسلام گڑھ ہے، چاہے میرپور ہے، چاہے جاتلاں ہے، اتھے اساں کی جیڑے سین ملسن نا، او سیم ٹو سیم اسے طرح ملسن ہے۔ ایسا ہی مبارک ہویا ہے۔ سپل لگنے پئی اتھے۔ اتھے سپل مچھی لگی رہی ہے، پاپے ہوراں 1.5 کلو نا دانا پوڑیا آ۔ میں آخیا اتھا ہی کھاؤ ہے، میں نہیں چاہینا آ۔ ماڑے اس ادھا کلو ہی بوں ہے۔ پار کس طرح گئے ہو ہے؟ تری تے، ٹوری تے نہیں اچھی سکنا بندہ۔ تھوڑا تھوڑا، میں پتہ ہے گردنی تکڑ ہے۔ گردنی سو گھٹ نہیں ہون گیا، گردنی تکڑ پکا ہی ہے۔ اے پانی اتھا تکڑ ہونا ہے، ادھا تکڑ تے گوڈیاں تکڑ جانا ہے۔ اے پانی اتھا تکڑ آیا تاں پھر اس نا مطلب ہے گردنی تکڑ پکا ہی ہے۔ گردنی سو گھٹ نہیں ہون گیا۔ مغلیہ دور نا شاہکار کلر والی مسجد بھی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گئی ہے۔ اے مسجد بہت ہی زیادہ پرانی ہے، تقریباً 300 سال پرانی ہے۔ اے ہے جی، تساں اکو مسجد تکی ہوسی ہے سموال شریف۔ اس مسجد نی تاں اس مسجد نی ڈیزائننگ سیم ٹو سیم اسے طرح۔ اس ڈیزائننگ سو پتہ چلی رہیا کہ اے مغلیہ دور نی مسجد ہے۔ اتھا نہ صرف ایہہ مسجد ہے، بلکہ اس نے ارد گرد بہت ہی قدیم اور پرانا قبرستان ہے۔ اساں اتھا چیک کیتیاں سن، قبراں جیڑیاں ہے سن نا، او سن 1947 نیاں، کچھ 48 نیاں سن، کچھ 50 نیاں سن، کچھ 60، 75 نیاں وی ہے سن۔ اتھا منگلا ڈیم لگا نا، تاں اتھوں لوک اجڑی تے اگے گئے۔ نیو ٹاؤن، ڈڈیال، رائے پور اور چھپراں۔ اتھا بہت ہی بڑا اور قدیم گراں ہونا سی، جسا منگلا ڈیم لگا نا تاں او اجڑی گیا، پر اے شاہکار اتھے ہی ٹکا رہیا۔ اے اپنے دور نی جامع مسجد ہونی سی، جس نے وچ لوک نماز جمعہ پڑھنے سن۔ اج فرسٹ ٹائم ہے کہ منگلا ڈیم نا پانی پرسکون ہے۔ ویسے اساں جدوں وی آئے آں نا، منگلا ڈیم نا پانی چھلاں مارنا ہویا ہے۔ اج وی چھلاں آئیاں، پر اس طرح نی چھلاں نہیں ہے جس طرح پہلوں ہونیاں سن۔ اج منگلا ڈیم نا پانی بالکل پرسکون ہے، کوئی شور شرابہ نہیں کری رہیا، کوئی بولی نہیں رہیا، عوام کی نسائی نہیں رہیا، عوام کی کھینچی رہیا اپنی طرف۔ اچھو ہے، اچھو ہے، منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھو ہے۔ مچھیاں پوڑو ہے تے پیٹ پالو ہے۔ منجھاں وی آ گئیاں اتھے ترنے واسطے، اے وی کناریاں پر چرا کری رہیاں، ڈیم وچ نہیں جائی رہیاں۔ جسا اے صاف ستھریاں ہوئیاں ہونا، پتہ چلنا ہے کہ مسے مسے پانیاں وچوں باہر ہی نکلتی آئیاں۔ سو پھر اے چڑھائی کرسن ہے۔ پانیاں نال انہیں کیا لگایا؟ اگے تساں جیسا کہ بایا سی کہ منگلا ڈیم وچ چڑھا کافی زیادہ ہے انہاں دیہاڑیاں وچ۔ ایک تاں بارشاں نی وجہ سوں اور دوسرا منگلا ڈیم نی وجہ سوں۔ کرو ہے مزے تساں، ایہا دیہاڑے سن۔ جیڑے بندے کلر وڑی مسجد اچھنا چاہنے یا اتھے سین رکھنا چاہنے، انہاں کی تاں ایہا آکھساں کہ تساں انہاں دیہاڑیاں وچ کلر وڑی مسجد نہ اچھو ہے، کیونکہ تساں اس نے اندر تے جائی سکنے نو۔ اس نے اندر بہت ہی زیادہ پانی داخل ہوئی چکیا۔ سو اگر تساں سین رکھی سکنے ہو تاں او کناریاں بھی رکھی سکنے ہو۔ اس مسجد دی، اس شاہکار کی تساں صرف ہن تکی سکنے ہو۔ اس نے اندر جائی نو سکنے۔ منگلا ڈیم نا پانی بہت تیزی نال اپر چڑھی رہیا، تکنیاں تکنیاں ایک کھڈا بھرنا آیا۔ اگے جس اساں آئے ساں نا، او اے پانی تے ہے ہی کون سی ہے۔ ہن اے کھڈا آلموسٹ ہی بھرنا ہونا پیا۔ اس چھلاں بجی رہیاں نا، تے 5 سو 10 لیٹر پانی اگے جائی رہیا۔ اس طرح چھلاں بجیاں رہیاں نا، اے اساں نے ہونیاں ہی بھرن جاسی ہے۔ اور ویسے بھی الرٹ جاری ہوئے وے کہ منگلا ڈیم نے کنارے تے دریائے جہلم نے کنارے تساں بالکل نہ اچھو ہے، کیاں کہ انڈیا چھوڑی دتا ہے پانی۔ دریائے جہلم وچ آئی رہیا ہے سیلاب۔ تے اے جا منگلا ڈیم نا پانی آیا نا، تے جسا او سیلاب پہنچیا نا اتھے، تے اے پانی چلا جاسی آ او اپرے تکڑ۔ اے چڑھن گیا مسجد نے اپر۔ پیر وی سجے، اللہ خیر ہی کرے۔ او چڑھی جاسی، پر ادھروں ویڈیو بنی جاسی۔ پہنچی گئے؟ چھال مارسے کیا؟ تکیاں نیچا بٹے وی نہیں، متھا نہ لگیا۔ چڑھیا تو آپو ہی ہے، متھا ماڑے لگسے۔ چھپی جاؤ نا۔ اے ہے ہے ہے۔ اپروں کھلی تے جنے چھال ماری ہے۔ اج شوق ہی پورا کرسی ہے پرانا۔ پورا ہوئی گیا شوق، کونی جائے۔ ہن چومی ماری کن۔ پانی وی گرم ہے۔ جدوں چھلاں مارنا ہویا نا، پانی ادوں ہی ٹھڈا ہونا۔ اج چھلاں کون ماری رہیا تاں پانی وی گرم ہی ہے۔ اس جا ٹھڈا ہوسی ہے کیونکہ اتھا پانی زیادہ ہے، کناریاں اور تاں گرم ہی ہے۔ جیسا کہ تساں بایا سی، اتھا قبرستان وی ہے۔ ادھر جا قبرستان سی نا، او تاں پانی ڈوبی گیا۔ ادھر آلا تھوڑا جا حصہ باقی بچیا ہے۔ اتھا قبراں نی حالت بہت ہی بری ہے، انہاں نے نشانات آلموسٹ ہی مٹنے جانے۔ ایک قبرستان نا کچھ حصہ رہی گیا، جس نے اکثریت قبراں ڈیمیج ہیاں تاں انہاں نے نشانات مٹے ہوئے۔ تے جیڑیاں قبراں رہی گئیاں، او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنیاں جانیاں۔ او پار قبر ہے، او آلموسٹ ہی پانیاں نے اندر آئی چکی ہے۔ اک اے قبر ہے، اے وی ادھی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی چکی ہے۔ دو چوں دیہاڑیاں وچ اے قبرستان آلموسٹ ہی پورا منگلا ڈیم نے پانیاں نے اندر ہوسی ہے۔ کلر بڑی مسجد کہ اس نے ملحقہ جا قبرستان ہے نا، او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنا پیا ہے۔ اک اے ہے قبر، اے پانیاں نے اندر آئی چکی ہے۔ او قبراں ہیاں، او وی آلموسٹ ہی منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنیاں جانیاں۔ اے ساریاں قبراں ڈیمیج ہوئیاں وا، قبراں بہنیاں جانیاں۔ اے لیول ہونیاں سن، برابر ہونیاں سن، اے تساں چیک کرو، اے ہن بہنیاں جانیاں، زمین دوز ہی ہونیاں جانیاں۔ اس نے اپر کوئی پڑی وی لگی ہوئی ہے، پتہ نہیں پرن وی ہونی ہے یا نہیں پرن ہونی ہے، پر قبراں بہت ہی پرانیاں ہیاں۔ سیمنٹے نی لکھائی ہوئی وی ہے، پرن نہیں ہونی پئی ہے۔ امیر علی کوئی لکھیا ہوا ہے، پڑھنا ہونے چاہیے۔ اے اک قبر ہے محمد غازی شاہ، دربار عالیہ کلر بڑی، اے دربار ہے۔ اے مزے کی نہیں رہے۔ انہاں بوتلاں اتھوں اپروں آندیاں، اتھا منگلا ڈیم وچ پانی تھوڑا سی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ میں بائی رہیا، اتھا پانی تھوڑا سی ہے۔ جی ہاں۔ جے تساں بوتلاں وی اپروں کنی آئے ہو۔ او بس ڈون ستاندی، ساڑا ڈون مچھی پوڑنا میں۔ کیڑا ہے ڈون؟ جی ہاں، تازہ پانی پیانا اسی۔ فریش کرے ہوا ہے۔ فریش کرا۔ کیونکہ انہاں کی چٹا پانی پسند نہیں ہے، پانی نہیں، کالا پسند کرنے۔ وچ پھرنے رہنے۔ استاد نے کوئی پوڑی وی ہے یا کونی؟ کتھوں پوڑی تے چھنکلا پوڑسن اے۔ اے لکڑی ہے۔ اس ویلے چھنکلے وی کرنے ہونے سن، نہیں تے کیا کرانا؟ چھنکلے ہن اچھنا شروع ہوئے تے شروع ہی ہے گل۔ ہن اے بڑے ہوئی گئے۔ جی ہاں۔ تے کیڑی مچھلی زیادہ ہے اس ویلے منگلا ڈیم وچ؟ ملہ ہی جانا جی بہتر۔ ہن وچوں کیا بائی سکنے، پر ملھی نی زیادہ ہے۔ نورین تے روہو جیڑا نا۔ کیڑے لائے سو؟ راستہ ہے۔ اساں کوئی آئے یار 11:30، 12 بجے۔ تے لگی وی ہے کونی؟ کونی آ، خروٹے لگنے۔ جنے ساں سارے سدی کندے، پارٹی واسطے او تیار سن، ریڈی سن۔ مسواکاں ماڑی آئے، مسواکاں بلکہ انہاں گجے ہی بئیاں وا۔ جال پے نا، ہن کڈساں کچھ نہ کچھ کھانے پینے لبھی۔ او سویلا کڈنے ہو سو نا؟ نہ، نہ، ہن ہی کڈساں۔ اچھا، سویلا بائی نے شامی کرسو ہے؟ جی ہاں۔ تے شامی بائی تے سویلا کڈنے ہو؟ بالکل۔ اے پاپے لگے ہوئے جی۔ چھڑیاں انہاں آندیاں ہوئیاں تیز کری تے بٹے پر رگڑی تے مسواکاں انہاں ماریاں ہوئیاں تے موٹر سائیکل انہاں ترے چار آندے، کیونکہ ایک موٹر سائیکل پر مچھی جانی نہیں ہے۔ جانی نہیں، اتنی لبنی ہے، جانی نہیں۔ تے انہیں کیا لانے ہو؟ نہیں، اے آٹا لانے لگے ہیں بچکل، چرائی شائی۔ انہاں وچ کیڑا جانا ہے جا پوڑنا ہے دیہاڑی بچکلاں؟ بچکلاں کوئی بھی نہیں پوڑنا جی۔ اے صحیح پوڑنے ہو؟ آپ ہی پوڑی ہے۔ تے کھایا بھی آپو کرو نا۔ اللہ نے بندیو، اے جڑا محنت بندہ کرنا نا، اوہی پوڑنا نے، وقت ہر بندہ نہیں کرنا۔ کہنے محنت ہور کرنا تے کھانے آلے ہور ہونے۔ جی۔ اے سارے کھانے آلے پھر۔ انہیں دبایا کرو، پھر دیہاڑی نا خرچہ کرایا کرو، بوتل اک نہ منگوایا کرو، زیادہ منگوایا کرو پھر۔ او جی لے، بوتلاں نی کوئی پریشانی، بوتلاں جتنیاں آکھو گھنی اس نے۔ اے کالیاں آننے یا دیاں؟ او جڑیاں آکھسو تساں۔ پاپے واسطے اسپیشل ٹھڈی بوتل آننی ہے، صحیح یخ۔ کیونکہ اتھا گرمی بیٹھے رہے، تساں واسطے مچھی پوڑنے تے تساں مسواکاں ماری تے آئی جانے ہو۔ پاپے ہوراں نی ہیلپ ہی نو کرنے۔ انہاں پاپے ہوراں کی میں پورا پورا آندا ہے۔ تے جے آخنے ہو تے میں ملو کول لگا جانا، زوم کری دسنا ہے۔ اے تک پاپے ہوراں ڈور سٹی وی ہے، اسی ہن بدھا ہونے کنارے۔ ڈبہ اپر ہے، نیچے ٹیک ہے، تے نال ہی انہاں ٹلیاں لگیاں ہوئیاں۔ جیسے ہی مچھلی لگسی ہے تے ٹلی بولسی ہے ٹن ٹن ٹن۔ آئی ہے مچھی، آئی مچھی ہے۔ تے پاپا پھر دوڑی تے جاسن ہے، پوسن ہے کنڈی، تے اگے نکلن کچھ بھی نہیں گیا۔ اگے تروڑا لگا ہوا سی نال۔ پاپا ہور کنڈی سٹن گے، گول گول پھیری رہے سی۔ اے او ہو ہو ہو، بڑے دورا تک گئی ہے جی۔ پاپے ہوراں نی پریکٹس پوری ہوئی ہوئی ہے۔ اساں تے پھریا ہی نہ۔ ذرا پریکٹس ہویا تے پھر ہی بندہ یہ کم کری سکنا جی۔ پریکٹس نہ ہویا تے دیہاڑی بندہ کھلتا ہی رہے اتھے ہی۔ کتنا ٹائم ہوئی گیا تساں کی پوڑنیاں؟ یہ بہت ٹائم ہوئی گیا، اساں بچپن ہی انہاں کماں گزری گیا۔ کیا ہن شروع سے ڈیمے پر ہی رہے ہو تساں؟ ڈیمے پر نہیں، لیکن اچھنے ہیں نا، ذرا شکار اپنا ایریا، ذرا پانی جلا چڑھنا، پھر اچھنے رہنے شکار کرنے۔ اساں اگر مچھی پوڑنا تو پھر پہلو ٹریننگ کرنی پیسی ہے۔ یہ تو مچھی پوڑن ہوسی ہے۔ کیا نے بس آٹا چارا لائی تے ماری اوڑو گے۔ ہاں، یہ سٹن ہی نہ ہونی، جس طرح تساں سٹی ہے کنڈی۔ اچھا۔ کون ہے اتنا مشکل، کون ہے بس؟ چھوٹی ڈور رکھی تے جگ مکائی۔ منگلا ڈیم وچ رونقاں لگیاں ہوئیاں، عوام آئی رہی ہے بڑے بڑے دوروں اتھے پھرنے واسطے تے سیر کرنے واسطے، چل کرنے واسطے۔ اگے دو ترے بندے سن تے ہن 8 سوں 10 ہوئی گیا، تے سٹل اجے عوام آئی رہی ہے موٹر سائیکلاں پر اتھے پھرنے گھومنے واسطے۔ باقی منگلا ڈیم وچ اچھنے نا مقصد ساڑا ایہہ سی کہ تساں کی منگلا ڈیم نی لیٹسٹ اپڈیٹ دیاں کہ منگلا ڈیم نا اس ویلے لیول کیا چڑھی رہیا۔ منگلا ڈیم اس ویلے بڑی تیزی نال اپر چڑھی رہیا، اس نا لیول چلی رہیا 1186، تے اس نے وچ گنجائش ہے 1245 نی، اور 50، 60 فٹ اپر چڑھیا تاں اے منگلا ڈیم فل ہوئی جاسی ہے۔ تے ویسے تساں منگلا ڈیم سوں اور دریائے جہلم سوں اور جتنے دریا آئے نا، ندی نالے، انہاں سوں دور رہو، کیونکہ الرٹ جاری ہوئے وے کہ تساں پانیاں سوں دور رہو، اس نے بالکل کول نہ اچھو، کیونکہ سیلابی ریلے آئی رہے اور کسا ٹائم وی تساں ایریے چ پہنچی سکنے اور تساں کی ڈیمیج کری سکنے۔ باقی اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔